باورم ناومد و تا امروز باور نکرده ایستادم که علاءالدین عبدالله این دنیا رو پدرود گفت، ما رو پدرود گفت. اولا بودم 11 ساله در همین جا خواب میکردم. انا در همین جا رو خواب میکردم بدون کرپه و بدون بالش. کرپه و بالش. من رو نمیدونستم که من در اینجا خواب میکردم. 15 روز مونده است که 16 روز اکنون بیا من وای خدا در حقیقت بدبختم که نومرد لیکن من تا اونی که زنده هستم در حیاتم خودم رو نمیبخشم، چون که شرکتی صاف‌سودا داروهایро пешниҳод мекунад ки барои бемориҳои дарунӣ ва берунии инсон даво бахшанд. Аз қабили фишорбаландӣ, гаймарит, бемориҳои меъда, рӯда, гурда, ҷигар, узвҳои ҳозима, дарди гулӯ, роҳи нафас ва ғайра. Инчунин агар шумо бемориҳои пӯст доред, ба монанди псориаз, сафедшавии пӯст, доғҳои сиёҳ, пас дороҳои софсавдо ба шумо кӯмак мерасонанд. Ғайр аз ин, агар шумо мушкилоти урологию гинекологӣ дошта бошед, пас ба ширкати софсавдо муроҷиат намоед ва инчунин машварати тиббӣ бигиред. Ҳамчунон барои зиёд кардани риш ва мӯи сар, ба қувват кардани мардонагӣ, дороҳоеро бо намуди капсула ва равғане ки ба садҳо дард даво дорад пешниҳод менамояд. Барои фарбеҳ ё хароб шудан дороҳои БЦА, протеин ва генерҳои софсавдо айни муддаоянд. Бурда расондан ба ҳама шаҳрҳои Русия дар муддати 3-5 соат. Рақамҳо барои тамос дар рӯи экран. Саҳифаи мо дар TikTok sofsavdo.tjk. اینجا تئاتر است، театри давлатӣ ба номи Маҳмудҷон Воҳидов. мо инҷо имрӯз барои ثبت نمایشنامه نه، برای ثبت نمایش زندگی تلخ یک هنرمند دلاور نگمت آمده ایم که روزهای خیلی سنگین رو پشت سر کرده است و بیننده های عزیز بیایید با هم میبینیم که این هنرمند چی روزهای داشت و عین حال به چی کاروبار مشغول است. با هم میبینیم. درود بیننده عزیز، برنامه قصه دل است و امروز مهمان برنامه ما دلوار نگمت، هنرمند شناخته تئاتر و سینمای تاجیک. بار دیگر شما رو خوش آمدید میگم و نخست میخوام قصه دل شما رو از همین تئاتر شروع بکنیم. چی خاطراتی دارید از این تئاتر؟ تشکر زیاد. باور کنید وقتی که من با اکای علاءالدین عبدالله همکاری میکردم، وقتی که مرگ اکای علاءالدین عبدالله رو فهمیدم باورم ناومد و تا امروز باور نکرده ایستادم که علاءالدین عبدالله این دنیا رو پدرود گفت، ما رو پدرود گفت. بسیار انسان خوب بود، انسان خوبسار بود. این خیلی هنرمند با فکرم دیگر تولد نمیشود. مثل رودکی عینی من 2 ماه در جمهوری قزاقستان با علاءالدین عبدالله در یک جا بودیم. وقتی که فرزندش تولد شد 6 ماه فرزندش رو ندید. علاءالدین بسیار انسانی خوب بود. خدا رویش رو جنت کند. یادشان گرامی بود. باور کنید هر وقت که در اینترنت صورتش رو میبینم باوریم نمیاد که علاءالدین عبدالله این 55 ساله بود. هنرمندی بود که تکرار نداشت. هنرمندی بود که این خیلی هنرمند گفتم که تولد نمیشه. البته با اکای نظیرمند مصاحب در یک جو کار میکردیم، در یک جو نمک میخوردیم تا ساعتهای 10-11 شب. من با اکای نظیرمند بودم در 2 متر میشدیم صحبت میکردیم. یک روز اومد گفت که دلوار دلی من در میکند. همون چه روزه بود. من گفتم اکای نظیرمند من همان روزه شما رو به کله میگیرم، گناه شما در کله من، روزت رو پرت و نخور. گفت که 15 روز مونده است که 16 روز اکنون بیا من روزه هم رو گیرم. من گفتم نگیر. اکای نظیرمند 2 بار اینفکت شده بود. بابای ممکن نبود روزه بیماری سکته دل. بله. گفتم که اکای نظیرمند من همون روزه شما رو به کله میگیرم. چی گناهی کرد اکای نظیرمند در کله من؟
گفت نه دلوار گفت من باید گیرم قرض است خیلی بعدا این اکی نظیرمت مرا ترک اکی نظیرمت بندگی کرد گویا که اکی نظیرمت نبود اکی نظیرمت 50 سال در کینو در تئاتر کار کرد وقتی که اکی نظیرمت بندگی کرد گویا که اکی نظیرمت در تئاتر نیست شما وجود نداره نه وزارت فرهنگ نه تئاتر اقلا جشن نگرفتن یاد بودی اکی نظیرمت رو نکردن برای اون که زنده نیست اگر زنده میشد ممکن اکثریت هنرمندو یعنی که از مبلغ خودشون یعنی که جشنشون میگذارونن نمیکنن شما از مرگ استاد علاءالدین عبداللهیف استاد شما نفری که به شما کمک کرد تا در قزاقستان در فیلم نقش بیافرید به جنازه استاد رفته بودید؟ من راستی گپ در حقیقت بدبختم که به جنازه ما رو اجازت ندادن در اینجا مشق بود خیر رو برای ما رفتن من تو اونی که زنده هستم خودم رو نمیبخشم سبب چی بود نرفته؟ نبودن مبلغ؟ نبودن مبلغ نه در اینجا نه ریپتیسیا بود نه مشق بود ممکن نبود من رفتن من در اینجا هم اکتور هستم هم پومرژ هستم اینقدر روبر را گفتم که بیو من روم گفتم نه گفت که نه در اینجا در کاری ما از تنی همین کلکتیف تئاتر می رویم خیلی من نویلوج دیگر چیکار میکنی کار است لیکن من تو اونی که زنده هستم در حیاتم خودم رو نمیبخشم چون که علاءالدین عبداللهیف از اون هنرمندانی هست که یعنی که بخیل نبود رشک نمیکرد دستگیری میکرد اولین فیلمی من این در کجا ثبت شده بود؟ این در نیمی قسمش در جمهوری افغانستان نیمی قسمش در جمهوری قزاقستان برای شما مشکل هم ایجاد کرده بودن در وقتی که سفر به مسکو داشتید به خاطر ویزا مهری افغانستان و ایران من راستی گپ رو گویم وقتی که من با فدراسیون روسیه رفتم در مهری افغانستان و ازبکستان بود ایران بود وقتی که همون مهر پیشتی افغانستان رو دیدن راستی گپ ما رو 4 ساعت بازپرسی کردن بله شهادتنامه رو گرفتن هواپیما باید پرد 10 منوت پس باید پرد اعلان کردن که ما یک آدم رو قپیدگیم شما انکون هواپیما رو یعنی که پرواز نکند متوقف شود پرواز بله بعدن ما رو سنجیدن با من یک یعنی که مکتوب دادن از همون موسفیلم که در حقیقت نعمت دلوار با فیلمی برادران یعنی که رفت نقشو برآمد کرد و یعنی که گشته با وطنش رفته ایستاده یعنی که این موسفیلم زنگ زدن دیرکتوری فیلم اینه که گفت سبب چی بود که شما رو اینقدر بازپرسی کردن تا جایی میدونم چهره شما بعضن وقت با این مشکلات شما رو دچار میکنه یعنی که همین رنگ و روی من به همون یعنی که فدراسیون روسیه با پلیساش معقول نیست در جمهوری این وطن خودمون یعنی که رنگ و روی من به همین کارگرای ارگان معقول نیست وقتی که من رو قپیدند و گفتن تی پاغوش نه تروریست در روسیه در فدراسیون روسیه در فرودگاه Домодедово تی گفت случайно не террорист не наемник همه گفتم که نه من اکتیورم صورتو یان سابنیکا даже نشون دادم که من با همین هنرمندانی بزرگ گفت که در پیشونی تو نویسندگی نیست که تو با همین هنرمندو سیام یعنی که ساب کردی حادثه بود که از شما نمیرد حادثه هایی که غیر چشم مثال وقتی که من در میمانخانه سمکه دخته ایستاده بودم سمکه یعنی که ریکویزیتور رو همین یک چه گویم یک تکون شد صدای ترکیش شد در همین خیلی میمانخانه جنبید ما گفتم این چی باشد من خستم و دویدم با بیرون بر اومدم یک افغان رو گفتم که چی گپ شد گفت که یعنی که посольствои امریکا رو ترک کردن посольство یعنی سفارت امریکا رو ترک کردن در همون شب روزی که شما در افغانستان قرار داشتید بله این روز بود تقریبا ساعت 2 بود یا که 3 عبد بود 37 ساله است دانشجوی کورس 4 هستی بله تحصیل میکنه تحصیل میکنه هنوز هم
یعنی در ادامه تحصیل هستی؟ بله تحصیلی هستم. نه من داخل میشدم. من رفتم اینستیتوت صنعت. وقتی که 18 ساله شدم اینستیتوت صنعت رفتم. من باید در همون اگزم اشتراک میکردم. من بر وقت اینستیتوت صنعت رو باید بود میکردم. با من زنگ زدن که اکای علاءالدین عبداللهیف با من زنگ زد گفت که دلوار انا من با تو چیپتر خریدم. انا چیپتر ها یعنی که چیز الکترونی گیر. بعدا من اینستیتوت رو پرت گفتم و رفتم با جمهوری قزاقستان برای ثبت فیلم. کدام فیلم بود؟ فیلمی سرحد زسته. سرحد زسته. در آنجا نقش کی رو بازی می‌کرد؟ نقش افغان رو سفر رو بازی کرد. نقش افغان رو سفر. برایتون سخت نبود؟ نه سخت نبود. خب دلوار، عین حال که شما هنرمند خود رو معرفی کردید، حتی با زبان روسی هم معرفی کردید، میشد که هر دوی ما نقش بازی کنیم. بیاید یک کدام نقش رو شما دوست می‌دارید؟ این نومرد. چرا عروس من رو از دستم کشیده بود؟ نومرد! این نومرد! چرا عروس شونده من رو گرفت؟ او دختر چون مرد مناسبت وای خودش نخواست. طرفی کی دست نمیبرد؟ وای خدا دلوار با دلوار نعمتов طول 14 سال است که گویم شناسیم، جوراییم، دوستیم، مثل اکا و خواهرم هستیم، گویم خطا نمیکنیم. اکا و دادر. اکا و خواهر. دلوار از من بزرگتر است و گفتن آمد که یکی از خصلت‌های بهترین دلوار همین است که بسیار جوانی چالک و چخون است. هرگاهی که در خانه یگان کاری من میافتد همین زنگ میزنم میگم دلوار دویده بیا که باغچه‌ام رو فلان بیا که دویده بیا که انبار خونه مثل یک اویلا مثلا میگم که دویده بیا دلوار جان که هزمو رو باید میده میگم که بیا که انبار خونه رو باید که جابجا کنیم. در همین طول 10 دقیقه یک بار وقتی در اومدن انبار خونه همون پدول با اصطلاح زبان روسی همونجا رو در طول یک 10 دقیقه دلوار همین قدر گویم جابجا گذاشت که من در اومدم انبار خونه‌ام رو نشناختم. تاب توزه کرده حتی رفته آب زد. و یک خصلت دیگهش برای من پسند است که پاس نمک رو میدونه. انسانی نمک شناس است. بله نمک شناس است. از زندگی تلخ دلوار آگاه هستید؟ بله زندگی بله یک همین زندگی تلخ همین است که راستی خب معاشنو چیز داریم، معاشنو چیز دارد، خانه ندارد. خیلی بدبختانه که خانه ندارد. افسوس یک زمان شوروی بود که همه هنرمندان اکتورها در نوبت خانه و ماشین می ایستادند. همین چیز از بین رفت. اگر همین چیز می بود امروز جوانهای ما ترک تئاتر، ترک سینما نمی‌کردند. بیننده عزیز، این مکانی که ما قرار داریم صحنه تئاتر دولتی محمود جان واحدوف است و خود دلوار میگوید که در کجاها شبش را سحر میکرد. من راست دیگه دو 10 ساله بودم یا 11 ساله در همین جا خواب میکردم. انا در همین جا رو خواب میکردم بدون کورپا و بدون بالیش. کورپا و بالیش. من رو نمیدونستم که من در اینجا خواب میکردم و روزا شده بود که من در پشت کلیس خواب کردم. کلیس یعنی اینه که اینو پرده پشت پرده. پشت پرده. خب اینجا کدام ماه بود؟ سرد نبود هوا؟ ماهای تقریبا دکبر بود. ماهای سردی بود یعنی؟ سردی بود بله. سرد نمیخورده در این؟ اکنون میخوردم و چیلوچ. سبب خواب کردن شما؟ سبب خواب کردن من راست دیگه ما در خوابگاه زندگی میکردیم. اینه که با یک خونه بود، اجاره بود. انا جونم. چند نفر در خوابگاه بودید؟ ما 6 نفر. اویلوی 6 نفر. تا با این خوابگاهی که شما زندگی میکنید سبب چی بود که ما پیاده آمدیم؟ راست دیگه رو بگم ما 12-13 سال میشود که تا امروز یعنی که پیاده میروم پیاده میبیایم تا همین خوابگاه. تا همین خوابگاه از تئاتر میبرم و بعد همین نیم ساعت یعنی که در خانه میرسم. سببی در خوابگاه زندگی کردن برای چه خانه شخصی نداره؟ راست دیگه رو خانه شخصی داشتیم. یعنی که برادری من یعنی که به حبس گرفتار شد. مادرم که مادر دلسوز است کو برادرم رو یعنی که 18 ساله بود که یوش است و جوان است و کودک است و عذاب میکشد. یعنی که ما 3 خانه داشتیم. مادرم یعنی که خانه رو فروخت.
аз пушти бародар аз пушти бародарам. ҳоли бародар дар ин ҳаёт нест, ин дунёро падруд гуфт, 10 сол мешавад. эконом кардани маблағ аст ё ин ки ман рости гапро гӯям ки агар ман аз ҳамин ҷо таксида шинам 5 сомон 6 сомони маро мегирад. ман пиёда равам ҳамон 5-6 сомона ки 2 фарзанд дорам, мактаб меравад, якташ синфи 1 аст, якташ синфи 3 аст, 2.5 сомонӣ медиҳам ки яъне ки пирашки харанд. шабнам Сурайё Қосим бисёр оилаҳои кӯмакрасон ҳастанд ба дигар ҳунармандон, ба дигар ашхосе ки ба кӯмак ниёз доранд. шумо муроҷиат накардед? шумо ҳунарманд ҳастед. шабнам Сурайё, ман то ҷое медонам фарзона дар ин масъалаҳо бениҳоят инсонҳои хайрхоҳ ҳастанд, инсонҳои кушодадил ҳастанд, метавонистанд ба шумо дар хариди хона ё ки мошин кӯмак расонанд. шумо бо шабнаму фарзонаву хонум Сурайё боре рӯбарӯ нагаштед? рӯбарӯ нашудам. рости гапро гӯям, напурсидам ва наметонам пурсида. ман даст дорам, поча дорам, чӣ хел пурсам? вақте ки ман мепурсам, дар ҷавоб гӯяд ки ту чашм дорӣ, танат саат, дасту по дорад. чӣ хел ман пурсам ки ман хона надорам, ба ман хона ки? Диловар, яке аз дӯстони шумо гуфт, Диловар шабашро ҳатто шудааст ки дар қабристон дуруст кардааст. бале, ман дар кӯло буд. яъне ки ман маблағ надоштам, торик шудеста буд. ман шабнишинӣ нарафтед? шабнишинӣ рафтам. аз шабнишинӣ яъне ки ман як рӯз дар як сутка дар он ҷо будам, дар хонаи онҳо. баъдан ман аз сабаб пул надоштан ба меҳмонхона рафтан, яъне маблағ надоштед ки ба меҳмонхона равед? ба меҳмонхона равам надоштам. чӣ хел ман меравам? баъдан рафта дар қабристон? дар қабристон аз ҳама ҷои оромгоҳ. наметарсидед? бисёрҳо дар рӯз аз қабристон метарсанд, аз назди қабристон. шумо натарсидед дар қабристон шабру саҳар кардан? қабристон яъне ки ҷои оромгоҳ аст. дар қабристон хоб мекунӣ, роҳат мекунӣ, яъне ки ҳамон қабристон туро эҳтиёт мекунад. ман хоб кардам инҷо, яъне ки мурда, инҷо мурда, ман дар мобайни яъне ки онҳо хоб кардам. дар мобайни ду мурда як одами зинда? як одами зинда хоб кардам. саҳри тахминан соатҳои намин 70 чашмам розаду ман хестам. шумо гуфтед агар ман ҳунарманд намешудам, ё роҳзан мешудам, ё бомж мешудам, ё дузд мешудам ва ё ин ки ё зиндонӣ мешудам. ин ниятҳо, ин гуфтаҳо аз куҷо сарчашма мегирад? барои чӣ шумо ҳамин суханро гуфтед, ҳамин иқтибосро? ман охир гуфтам ки хонда наметавонистам, нависта наметавонистам, агар устодам намебуд. шумо дар саховат фикр мекунам чизе савдо мекардед? мо шишка мечиндем. ин хел шишка, ине ки ин қадар буд ку шишка. хӯроки санҷоб? хӯроби санҷоб. дар ҳамин ҷо як арчаи калон буд. ман болои ҳамин арча мебаромадам. дар ҳамин назди театр? дар ҳамин назди театр болои арча мебаромадам. баъдан устодам маро ҳе бача гуфт, фаро гуфт. ман фикр кардам ки тамом маро меқапад, яъне ки ба адел метиҳад. ама яъне ки тарсидам. баъдан фар омадам, гуфт ки ту аз куҷо? ман гуфтам ман аз тарафи, яъне ки шумо онҳоро чида чӣ кор мекардед? ӯ барои чӣ истифода мешуд? барои яъне ки сихкабоб. дӯстони азиз, медонам ки нафарони хайрхоҳ, нафарони ки қалби бузург доранд, нафароне ки дар роҳи худо хайр кардан мехоҳанд, агар то Диловар ҳеҷ вақт ба забони худ намегӯяд ки барои ман кӯмак кунед. дӯстони азиз, агар шумо мехоҳед зиндагии реалии Диловарро бубинед, занг бизанед, аз аҳволаш бохабар шавед, то ҷое метавонед кӯмак расонед. боқӣ худованд нигаҳбонатон. фаромӯш накунед, обуна шавед ва бо ҳунармандоне ки шумо мехоҳед мо барнома кунем, зиндагии реалии онҳоро нишон бидиҳем, исмашро дар зери шарҳ бинависед. то барномаҳои дигар, худо нигаҳдор. бинандаҳои азиз, рости гап чанд рӯз мешавад дар саҳифаи ютуби Ҳаким ТВ ки дар Фаронса қарор дорад ва ҷойҳои зебои Фаронсаро нишон медиҳад. бениҳоят видеоҳои хубро тамошо мекунам ва ба ҳамаи шумо онҳое ки нияти сафар ба Фаронсаро доранд тавсия медиҳам ки ҳатман даромада ба ин канал обуна шаванд ва ба чӣ гуна рафтани Фаронсаро аз ин канал биомӯзанд. ба ҳамаи